السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، اے پل جلالاݨی ہے، سیم نالے دے اُتے 1.5 کنال دے وچ مسجد و مدرسہ دی تعمیر دا سلسلہ جاری ہے۔ سامݨے اتھاں مسجد دے ایرے ہن، بھرتی تھئی پئی ہے، 200 ٹرالی مٹی سٹی پئی ہے۔ ٻاہر ایں مٹی دے اُتے نماز پڑھدے پئے ہیں، ٻالیں کوں اتھائیں تعلیم ݙیندے پئے ہیں۔ تے مسجد دی لاڳت تقریباً کوئی کروڑ، 1.25 کروڑ روپیہ ہے۔ تے اوں توں پہلے ارادہ کیتے ٻیلی اے جیڑھا پچھوں کمرہ تہاکوں نظر آندا پئے، ایہو کمرہ بݨا گھندے ہیں۔ ایندے وچ جیڑھا نا نماز وی تھیسی، ٻال قرآن وی پڑھسن اور ٻالیں دی رہائش وی تھیسی۔ تے اے مسجد دی تعمیر دے سلسلے وچ وی ساݙے نال تساں تعاون کرو دوست احباب۔ اور فی الحال جیڑھا نا یعنی فوری طور تے اے کمرہ، ایندی اساں چھت پاوݨی ہے، اتھاں نماز تھیوݨی ہے، ٻالیں کوں قرآن پڑھاوݨے۔ ایں دھپ دے وچ ٻال ٻاہندن، ایں دھپ دے وچ، موسم نارمل ہا، گزارا تھیندا پیا، لیکن ہݨ جیڑھا نا گرمی ٻہوں زیادہ تھی ڳئی ہے، تے کمرے دی چھت پاوݨی ہے۔ ایندے سلسلے وچ وی ساݙے نال تعاون کرو۔ اے سارے دوست احباب اے وی موجود ہن، اے وی تہاکوں اپیل کریندے پئن کہ مہربانی کرو، ایں مدرسے دے سلسلے وچ تعاون کرو۔ اللہ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔